جناب ذاکر باقر رضا صدیقی اور انہاں توں بعد اسد عباس نعرے والا، جناب باؤ سید مزمل شاہ صاحب، باؤ ضرغام عباس شاہ صاحب منبر تے تشریف فرما ہن۔ درود شریف بآواز بلند، باؤ سید فیاض شاہ۔ درود شریف بآواز بلند۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ ولایت، علی ولی اللہ۔ اللہم صل علی۔ وت جتنے ٻیٹھے ہو، ٻہوں ٻیٹھے ہو۔ خاندان رسالت تے صلوات واجب ہے، اچی آواز نال صلوات۔ اللہم صل علی۔ امام زمانہ دی آمد و سلامتی واسطے ول وی بلند آواز نال صلوات۔ اللہم۔ دعا ہے سارے دن دی ڈیوٹی مولا تہاݙی قبول فرماوے۔ بانیان مجلس قبلہ حاجی صاحب ہوراں دی، انہاں دے بھائیاں دی، عزیزاں دی مولا ڈیوٹی قبول فرماوے۔ میں صبح دا ٻیٹھاں تے اے ٹائم مینوں ہو ڳئے۔ حکم ہے، حکم دی تعمیل ہو ڳئی، میں ایویں حاضر تاں نہیں ہویا۔ بھئی سفیر، بس 5 منٹ دی میں ڈیوٹی ݙیوݨی ہے، تہاݙا مہمان ہاں۔ میرے بعد میرے دو روحانی باپ تشریف فرما ہن۔ میں پہلا لفظ ہی مصائب دا آہداں تے ویݨ تیݙے ڈھولیاں تئیں پہنچاواں۔ ٻہوں اوکھے ساہ گھندی ہئی ماء حسنین دی۔ ہنج نہ آوے تاں ہے تہاݙے وس اچ جتنا ٻیٹھے ہو۔ میں آکھیے ٻہوں اوکھے ساہ گھندی ہئی ماء زینب دی۔ او بندہ اوکھے ساہ گھندے جیندیاں پسلیاں ٹوٹ ڳئیاں ہوون۔ بس ایہو میݙا ویݨ ہے بابا ناصر شاہ جی۔ اتھوں میں ویݨ سݨوینداں، دعا منگداں، تساں سارے آمین آکھو۔ کچھی آلے بھائی سفیر۔ کچھی آلے ہو کہیں چھوٹے ٻال دی ماء نہ مرے۔ کچھی آلے او وݙے دی مرے، ہائے ادھے گھنٹے بعد ٻوہے تے آ ویندے۔ ایویں اکھیں تے ہتھ ݙے کے آہدے، ہک پاسے ہٹ ونڄو، مینوں ماء دا منہ ݙیکھݨ ݙیو۔ بھائی سفیر، چھوٹی اولاد آلیو، کہیں چھوٹے دی ماء مر ڄائے، انہوں پتہ نہیں ہوندا، لٹ پئے ڳئی ہے۔ واہ بھئی واہ، انج نہیں، انج نہیں، مسافر سمجھ کے بے پرواہی نہ۔ او جوانو ماتمیو، ٻچہ ڳلیاں دے وچ کھیݙدا ودا ہوندے، جݙاں جنازے the time تھیندے، جنازہ چا کے لڳے ونڄن تاں ٻال نوں پتہ نہیں ہوندا۔ لیکن اکثر جئیں تے سیاݨیاں مائیاں ایویں ہتھ چا بنھیندین، ݙیکھ کے آہدن، ہک لحظہ ٹھہرو، اینوں تاں ماء دا منہ یاد نہیں رہویا۔ اتھاں آندیاں جتھاں چھوٹا ٻچہ کھیݙدا ودا ہوندے، ٻچے نوں چا کے ہاں نال لا کے اتھاں آندیاں جتھاں ماء دا میت ہوندے۔ کفن دے بند کھلیندیاں، ٻچے نوں ایویں پتہ لڳدا ہے جیویں میݙی ماء ستی ہوئی ہے۔ ٻچہ مونڈھے ہلا کے آہدے، اماں جاڳ، مینوں پاݨی ݙے۔ پتھر دلاں دا ضامن نہیں۔ او جوانو، ایویں ٻچہ روندا ہے جو سوہݨے آلیاں دیاں ڈھائیں نکل ویندیاں۔ او جوانو، کچھیاں آلے، ݙوجھی تہاݙی منت کہندا، تہاݙے رشتہ داراں دے وچ وݙے دی ماء مر ڄائے، جنازے توں بعد چلا ڳیا ڳئے۔ لیکن تیݙی منت کہندا، تیݙے رشتہ داراں دے وچ کہیں چھوٹے دی ماء مر ونڄے، جنازے توں بعد پہلی رات ٻچے دے نال سم پیا کر۔ پہلی رات چھوٹے ٻچے نوں نیندر نہیں آندی، ایویں چھوٹا ٻچہ اٹھی ٻہندے، ایویں چھوٹیاں چھوٹیاں ٻاہیں چا ودھیندے، رو رو کے آہدے، اماں، مینوں گھن چھوڑ ڳئی ہیں۔ ہݨ جھولی ودھاؤ جتنے عزادار ماتمی ٻیٹھے ہو بھائی جان۔ جناب عالیہ سئیں، روایت فرمیندی ہے، 4 جمادی الثانی دی ادھ رات the time ہے، میں اٹھیاں ݙٹھا ہے، حسن مٹیاں تے ستا ہویا ہے، حسین آندا سائیں سجدے دے وچ آ، پیو دیاں تلیاں چمیاں سا، رو رو کے پئی آہدی ہے، سر اپݨا سجدے توں چا، او بابا میݙے نال آ، شبیر نوں چن ویر کوں، دلگیر کوں گھر گھن کے آ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ میں ݙیہدا پیاں، ہائے ماتمی دے ہتھ سینے تے آندے پئین بھئی صفی۔ ادھ رات the time ہے، مدینے دیاں ڳلیاں ہن۔ اول امام نال ہے، عالیہ نال ہے۔ سامݨے ݙٹھا ہے حسن دیاں چوٹیاں وا وچ اݙدیاں آندیاں ہن۔ عالیہ دی آواز پئی آندی ہے، حسن، میݙا حسین کن۔ اوں ویلے حسن عالیہ دے ڳل اچ ٻاہیں چا پئین، رو رو کے پیا آہدے، قبراں تے ڄاݨ ڄاݨ ڳیو، اماں سݙیندا ودے، کیوں چھوڑ ڳئی ایں میکوں، ٹکرا مریندا ودے۔ بی بی آہدی ہے، ویرو اینوں گھر گھن کے آ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ میݙے حصے دی عبادت ہو ڳئی آخری ویݨ۔ او جوانو ماتمیو، علی امام نال ہے، عالیہ نال ہے، حسن نال ہے، نبی دی دھی دی قبر تے ہن۔ کیا منظر ݙٹھا، ایویں حسین ماں نال ستا ہوئے، جیویں جیندیاں ماواں نال چھوٹے ٻچے سم پوندن۔ ماں دی قبر نوں ہاں نال لا کے رو رو کے حسین دی آواز پئی آندی ہے، منہ اپݨا پتراں کولوں ݙس کیوں لکیندی ہاویں، داغ تماچا دے او جیڑھے چھپیندی ہاویں، او ݙس تیکوں کئیں ماریا، قاتل دا ناں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ او جوانو، سڄا بازو علی نپا، کھٻا بازو حسن نپا۔ علی دی آواز آندی، حسین، تیݙی زینب اے ودی روندی ہے۔ ست قدماں تے حسین پہنچے۔ حسین دی دید نانے دے روضے تے ونڄ لڳی ہے۔ بھئی صفی، ایہو جیہاں حسین ویݨ کیتے، مدینے دی زمین نوں زلزلہ آیا ہے۔ نانے دے روضے دے پاسے ݙیکھ کے رو رو کے پیا آہدے، ݙس نانا امت تیݙی دروازہ کیوں ساریا، او گھر آ کے ماں میݙے نوں ول انہاں کیوں ماریا، ماں میݙی بے